السلام عليڪم ايس ٽي وي نيوز تان خبرن جو سلسلو جاري آهي، ولي محمد چاڙهو توهان سان گڏ آهيان. ناظرين چوهڙ جمالي کان عمران ڪونجهائي جي رپورٽ موجب ڪارساز جلسي جي سلسلي ۾ پي پي تارڪ شاهه بندر جو اجلاس پي پي ضلعي سجاول جي صدر M P A Muhammad Ali Khan Malkani جي خصوصي شرڪت 17 آڪٽوبر تي ڪراچي ۾ ٿيندڙ ڪارساز جلسي جي سلسلي ۾ پي پي تارڪ شاهه بندر جو اجلاس تارڪ صدر محمد يوسف جمالي جي زير صدارت ۾ ٿيو. جنهن ۾ پي پي ضلعي سجاول جي صدر M P A Muhammad Ali Khan Malkani خصوصي شرڪت ڪئي. اجلاس ۾ پي پي ضلعي سجاول جي اڳواڻ قادر ڪنڀر، تعلقي general secretary Ghulam Nabi Thaheem, youth wing جي صوبائي اڳواڻ Sagar Memon, P S F جي ضلعي اڳواڻ رياض سوسيو سميت شاهبندر تعلقي جي سموري يو سي ايس جي عهديدارن ۽ ذيلي ونگز جي اڳواڻن ڀرپور شرڪت ڪئي. ان موقعي تي پي پي ضلعي سجاول جي صدر M P A Muhammad Ali Khan Malkani ورڪرن ۽ ڪارڪنن کي اپيل ڪئي آهي ته 17 آڪٽومبر تي پارٽي چيئرمين بلاول ڀٽو جي جلسي ۾ ڀرپور نموني سان شرڪت ڪن. هن اهو به چيو ته ڪراچي جلسي ۾ پي پي ضلعي سجاول پاران ڀرپور شرڪت ڪري جلسي کي ڪامياب بنايو وڃي.